كل جنينات مسيلك يا جنين بقى عاد هاجر بينك نايفلي تخد جيم كيدي سقا فرسايت بالعكب تخبين اتقارك اطين تخدغ قدميت كم ستغاش فلك راسح والك سنه ساعات مهاريه قالك سبعه امسيخي نقوالا ادفرتايز نزموت ادفرتايز تقبر امنزرا السخت تصرفيا قوالا لا السخت تصرفيا قوالا لا سمع نسخا بقنقا خزاربك بقي بار قلد عناوكم እሱ የኛ ነው ውድህም ጠለህም ቁርጥ አው ከኛ በህል መንግስት ኢትዮጵያ ትማሊ በበዓል ክልተ ገጽ መግለጺ ዝተሰነየ ና ውድብ ሕብራት ሃገራት ሕወሓትን ኤርትራን ክወግኡኒ ይሸባሸበለው ጽምዶ ዝበሃል ሓድሽ መድረኽውን ከፊቶመለው ዝብል ክስ እዩ መንግስት ኢትዮጵያ ሙሉ ጉድለታተይ ምስ ብዙሕ ገበናተይ ወደ አውራጃ ከላኸለለይ አይደለም አሲምፕል አዛ አውራጃ መሕደራይ كل جزء كوز بالآلة كاب جبننا ود أوراجاي حدا قلع ود خال أوراجاي زمرت سلام كورة تغطاتلتي كم يمسيكم لومون كم تلمود استفلاليو حدش تابريتاتاتن كمون استفلاليو مسلتاتن بزناك فيديوتاتن يزلخم قريبا لكم نتا ميديا ما حدش رخوكم ساعات قدمنا في مدبنا مغصالنا سبسكرايب بمقوار بيتسم خوانكم اي ترسو كلنا دما خم لمود هواتي لايك بمقوار نتا مدبنا نجمر عمنا لو ما انت مدبنا خم تافل مازراخم مستفلاليو حدش تابريتاتاتي يزلخم قريبا زلخم كاب دما لومي إثيوبيا ناب ودو هاجراتن خمون ناب أمريكا زلاخاتو مجلس استسنى صوتي قريوا زلا مالتيو نودو هاجراتن أمريكان إتغراين إريتريان خوينوم كوروني يوم يدالولو صمدو بزل جميرو موزلو كوروني يوم كتبليا صوت قريوا زلا مالتيو نسوابنا لو ما انت مدبنا بسفيو تمجلس خرينا بخالد ما لومي بتاع مزرارو خوينو زلو عدون مسمونيكا جميرو موزلو غونسي بتاع من بزوات سبات اندازرارب يوزر كمالتيو مهابراوي ميدياتات بتاع مزرارب خوينو ايو زلو مالتيو بفلاي لومي عدو بتاع تريرز ولا ملختيا محلاليفا تلا زلا مالتيو بتعمي تواردا يا زلا مالتيو بزابا غوالان خمون ناي سران مشتريا اوصيا زلا مالتيو نسوابنا لما انت مدبنا بسفي خرينا بتاع مزناني ون ايو مساقي زرباتات ون تزاربا نيرا مالتيو نسو بسفي امنا لما انت مدبنا خرينا بخالد ما سلطنا ون لومي ايرتراو خمس خونا تحابيرنا نيرنا ابلو مقنا ابصارنا يوم مدبات ابغون خاينا انداولو باوراجا خفافلوني زدلو سبات አለው አነ ግን ባወራጃ አይከፋፈል ኸሪው ተዛሪው ዘሎ ማለት ነው ነዚዮምን ካሉት ንስተፈላለዩ ሐደሽቲ ምስልታትን ከም ታፍተ ምስልትሪ ወዘለኹም ናይዛ ቆልዓ ዘረባን ናይ ንሻላን ከምውን በሻላውን ፕሬዝዳንት ኾን ምረጹኒ ይዘል ዘሎ ሎሚ ብጣሚ አያል ዝኾነ ናይ ምረጹኒ ቅስቀሳ ይዝገብር ዘሎ ማለት ነው ነዚዮምን ካሉት ንስተፈላለዩ ሐደሽቲ አብሬታታትን መዘናጊ ቪዲዮታትን ይይዘልኹም ቀሪበ ዘለኹም ነታ ሚዲያ ድማ ሐደሽ ርኹምኩም ሰዓት ቅድምና ፍተ መደብና መቀጻልና ሰብስክራይብ በመግባር ቤተሰብ ሆንኩም እርግጸኛ ሆኑ ሁላና ድማ ከም ልሙዳ ህዋቴ ላይክ በመግባር ነታ መደብና ንጀምር ማለት እዩ እስከ ከመጀመር ኾነና ድማ ናይ ሸላ ምረጹኒ ቅስቀሳ ዝገብር ዘሎ ሰባት ወንዳውን ጎሩን ይሙክሩ አለው ይኩል ተዛሪቡ ዘሎ ማለት እዩ በጣም መዝናነዩ እስከ ታምስል ተኸታተይና ንመለስ ህዋቴ ወላ ድንግል ገረደ ወላ ድንግል አይገበር አለ ያው እዚ ኮሪያው መንግስት እኮ እዚ ሲ ተርና እዚ ፕሮፓጋንዳ እን ፕሬዝዳንት ከመገር ካዳውን ትገብር እዚ ጋ ተማሂሮን ለኹ ንመጻኡ ተርና ክባላ ሓቶለ ተርዳነ እዚ ከምዚ ዝገብር ሰብ እዚ ና ምንታይ ዝዕድ መካጅ ናብ ባህሪ ወላ ድንግል ገረደ ወላ ድንግል አይገበር አለ ያው እዚ ኮሪያው መንግስት እኮ እዚ ሲ ተርና እዚ ፕሮፓጋንዳ እን ፕሬዝዳንት ከመገር ካዳውን ትገብር እዚ ጋ ተማሂሮን ለኹ ንመጻኡ ተርና ክባላ ሓቶለ ተርዳነ እዚ ከምዚ ዝገብር ሰብ እዚ ና ምንታይ ዝዕድ መካጅ ናብ ባህሪ ናብ ሞት ዝዕድ መካጅ ከምዚ ዝብል ተርና ኣብዚ ሸጣን ከም ብጻሕ ኣዳም አይ ፈልጠኒት ይኸንን አይ ሰብሲ ኣብታ ሻራ መድሲ ክንዲ አዋልጽ ይቅብል አንጸለ ተጓልጽ ይቋስኪ አንጸለ ተምጻይ ትኽልና هراي نعبا بدون مكرات مسينا بدون مكرات عرر يكون كنبلع مسينا ويعرر كن كلالس يكون مسينا نحن كم ديمقراطي كم حزب دقيق ኤርትራ መጠን حساب بل زي لمسخه كم زي قرقه حف كتب كمي صار كم زي قرقه بريزيدنت كون ناي هو نايكلنيش تانك يا አብሪልኩም አለው ወላ ተዛራው ነበረ ግን ጠላት በሐለለው ጥዲ ሁሉ ጊዜ እኮ መታው የለን ሓደ አወል ክቡር ፕሬዝዳንት ሸላ ማለቲ ክቡር ፕሬዝዳንት ና ሸላ ኸነ ብሎ ወድማ አለው ያ ማለቲ ንሱ ብጥይት
እስከ አብዝና ይሻላ ዘለኩም ሪቶ ሐሳብ አቦታ ኮመንት ጻፉና መጠንቀቅታ እዩ አማለልፉ ዘሎ ዳውን ክትገብርዎ ትምክሩ ዘለኩም ሰባት ሽሙ ተጥፉ ዘለኩም ሰባት ማለት እዩ እስከ መቅጻል ድማ ታሃፍትና ሎም ድማ አዋልድ ያትር ዘላ ማለት እዩ አዋልድ ብፍላይ አብ ዝኾነ ይኹን እድመኽን ትምርአያት ኸዳ ይኹን ዋላ 30 ኹና 40 ኹና ያትል ዘላ እስከ አብ ዘለኩም ሪቶ ሐሳብ አቦታ ኮመንት ጻፉልና ሐቅ ድዩ ወይስ የኾነን ዝብል ማለት እዩ እስከ ታመስል ድማ ተኸታቲና እስከ ለመደሳዋት እዩ አዋልድ سمعة قدمس فيرجن زخانات نشتي زي مسألة قال فيلو جرات مرعونيرا حكا ده لو مز زمن نأيو هاي تسكفا عبينا با وليدنا با زي تمرعنا با اي تبلا ولا عابي خا فيلو جيركن تنبركي خم قلبك أسر الكلام اي تتسقمو مركز أمراض أوناي ولا من مخاطو ما فيك تركب له من إيش تيرا فرجنا فيك رخو هاي ترى عندي خنزر لخن عبيت والد كوين لهم الثلاثة جلس حلف أنا تنبركي خم do you married me زولو انزل له جيزي خي خدكن ولد هذا أمبر مرعى تركوا عليه ها نغرميت እስከ አብዘልኩም ሪቶ አብዛሃና ሀፍትና ዘለኩም ሐሳብ አቦታ ኮመንት ጻፉልና ሐቃሪያ ተዛሬዋ ዘላ ወይስ ሐሾዝ ዝል ማለት እዩ ዘለኩም ሪቶ ሐሳብ አቦታ ኮመንት ጻፉልና በመቀጻ ድማ ተሐፍትና ድማ ብዛባ አፍት ምስለ ዝሪዋ ዘለኩም አውዳት ያ ተዛረብ ዘላ አውዳት ኽብሪ እንደርዳ ተخبሩ ተፍተዩ እንደርዳ ስደሉ ተኾንኩም እዚዮም 5 ነጥብታት ጎሩ ያትል ዘላ እስከ ታምስ ለተታትና ንመለስ ዘለኩም ሐሳብ ድማ ሐቅ ድዩ የሆነን አቦታ ኮመንት ጻፉልና አወዳት ኩሉ ሰብ ከኽብረኩም እንድሕር ደሊኹም إزي أنجبرو قدامي نكوفيلو إيدو دسددلكم سب تسيخم سلام أيتبولو كلته كي تحاتتكم أيتملسو سلسته نخده لكم زفتنا سب أيتملسو له انت يدعى عين ريقهم في الشخبلو تملسو بعلو خدهالي 4 كي تعدمكم وي أبلاست ستايم زعدمهم مرعايهن تمكاتيهن أيتخيدو 5 نبيتسنكم نزماتكم ገንዘብ አይተለቅሑ ተኸይልኩም ጊፍት ሃቦም ተዚ ኮይኑ አይተለቅሑ ምክንያቱ አብደይ ጸርፍኹምን አብደይ ባአስኹም ክትአቱ እዚን ተጠቆምለን ለውጥ ክትሪኦም እስከ አብዝና ሀፍትና ዞሮቶም ዘለኩም ሪቶ ሐሳብ አቦታኩም ጻፉና በመቀጻል ድማ ነሽነሽ ሎሚ ብዛባ ናይ በዓሉ ናይ ግል ታሪኹ ጻውተና ዘሎ ማለት እዩ ብዛባ ናይ ፍቅር ህይወቱ ውን እዩ ዝዛረብ ዘሎ እስከ ታምስል ድማ ተኸታቲና ንመለስ አዋተይ نقول زحسخوا زعبيت حصت كم ظلمي كأرجنا نسأل أخي جبرنا خلنا قدم وقت كلنا كم يجرنا نتقوم ولن يرنا قالت نظام دقلومي اسكات مرت تخونكم حصر عبي خنقولكم ذكرنا حدا معلتيو زعانت قالت بغنا عل رياتنا خذ نقري أزار بقى بلحت مسلاتني قندق خخريك خلهو You are too much علماوي لاتني أنا غا too much منفساويتي كمي كسامع لاتني أنا غا أنت إليها نمتحف بوش تنبر بديقو أي فردني أنا غا ديقاي علماوي التقني وش تأجن منفساوي إليها إذا كرن تقدم بمبال علال جميل الله أدري لك أخت والدنا خلا أبجيت أمور بعاء ولدتني طوبك تقواني كتقربني خلا بلاني هسأل فلوس نقول كخزارة وايكلني جن بمبال يقومني كم يلا طوبك تقبو معناته أمور بعاء أمور بعاء أيتردأ أنجنادي بيت السبع يتردأ من ودنا حيم بمبال ناب حكمنا وسيدهم مني حكيم سبع خستين دلي يا أبي مخي موت بمبال شاخستين جميرو والحين كنت أسوي من شاهستي لك فاسقا مسكون دماء تبعد جميرة بتحار ترديوه كم زعين التاريخ يزلن مسلم فساوي هوتي بمبال قال فينا أمينة
تخندي تاريخ كو يزلو سيعلنا انت خندي يسالتا كو يزلو سيعلناكو هيسان الناسكي ጋዜጠኛ ነሽ ካብ ሀገር ጀርመን የቀን ያለይ እስከ አብዝናይ ነሽነሽ ዘለኩም ሪቶ ሐሳብ አቦታኩም ተጻፉና በመቀጻል ለማ ከምት አፈልማ ገልጽና ይልኖርና ሎሚ ብዛባ ናይ ሞኒካዊት ያ ተዛረብ ዘላ አዱብ ጣሚያ ተዋርዳ ዘላ ማለት እዩ ሎም ቀና ቲክቶክ ሰሪሃታ ብዝነረት ምስልያ ተቅለደላ ተዋርዳ ዘላ ማለት እዩ ዛ ናይ ፊሊፖስ ክዳን ተኸዲናት ሰርሃታ ምስል ማለት እዩ እስከ ታትብላ ዘላ ድማ ተኸታቲና ነመለስኩም ዘለኩም ሪቶ ሐሳብ አቦታኩም ተጻፉላ تبلي جግንነት መስልክ يا جግنل بقى وعد هاجر بينكا ناي فيليبوس اتخدخ جيم كيدي سغا فرسايت بلع كبدخ بين اتغار قطين تخدخ نقدميت كم ستغاج فلخ نخمز غندت عبري ازنا بزن دامل سبح سغا ناي فرس سلت بلع ازنا غجفه اتغار كخان وشت اندا صدو خيدان تولن هصانات قلعتا بزن تان غبركينا هنا ازكو سواي كونن امن روي خدله عملاتي ابيدي just a question حتى زخونكم كم زنات يالكم حدا كبر تي فيديو كامين سن بغرا ما تخبرت انا حج خيدمس اول سي اسك ابز زولتا زلكم ريتو حسب ابوتكم اصحفونا بمقصال دما تا تبلا زلا مالتي افتا مسلي امحاريتي مخانا ياتغلز زلا نقرش غيراون نقرشي كتبلون سبات كليت شت استفلاليو مشترات ياتقالها زلا مالتي اسك تا مسل دما تخاتاتينا نملسا هواتي سخمون زلكم ريتو حسب ابوتكم مصافكم ايترسو نتا ميدياون لايك شير سبسكرايب مغواركم ايترسو سول لسبع عند خدونو ابزعد زمشالو قربت سغاخا زمسل تايت مشالو تايت اكدادنا سن دحرت مهار كوين خابانا صبق يكر انتي نخدن راي اي تحواوسيو شوفون باديداس سايت بريو انتي ناي عدت لي نزي نفس خاد مسل تايت مشالو كلينينج راسي نعود تقبر تقصر 4 شو حتى الاجراء خمسي اللي بتقدمي تقول كيلو تقديدو تايت كوميلا قد سع كي حفرت قال دي تقبر لي تقرخي تغوزو مسل اقرخي انتي كدادنا خحوس وس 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 تبليو السخس دق انت قاعد تصرفي انا زناتي كم اتزارب الساعه زرار بخي كم زنا عن سبت بريش خلص شكري لا تصل كل اسمر عندك ترز قبر زنبر كم اقبل كم تعالي قدم قبل يا هذا كم تعالي ادريس هاي قبل يا امحارኛ ትግርኛ ንሓዋስ ከም ትግሪስ ትገብረ ነበረ ይቅልቅና صياف امحارኛ በመሐርኛ ከተማርኪ ቆርጥምጥም አማርኛ በደንብ ነው የምታወሪ በደንብ ትችያለሽ በአማርኛ ነው የተማርሽው አንቺ የ57 ዓመት ነሽ አዛውንት ነሽ አሮጊት ሴት ነሽ ሸለመጥማት በደንብ ነው አማርኛ የምትችይው በደንብ ትጽፊያለሽ በደንብ ታወሪያለሽ አንቺ ግን ከዛ ከኢትዮጵያውያኖች ብር ለመሰብሰብ ብለሽ አንዴ እኔ ጎንደሬ ነኝ ትያለሽ አንዴ ኤርትራውያን እኛ ኩሊት እንሸጣለን ትያለሽ በውሸት አቴንሽን ፈልገሽ ኤርትራውያን አንፈልግሽም ስላሉሽ አሁን ወደ ጎንደር ነው የሄድሽው እኔ ጎንደሬ ነኝ ጥርት ያልኩ ጎንደሬ ነኝ ትያለሽ በዚህ መጥተሽ ደግሞ ሻዕቢያ ነኝ ትያለሽ ጊፍት ለመለቃቀም ማለት ነው ህዝብ ለማባላት አማርኛ በደንብ ነው እኛ ደግሞ ኩሊት አንሸጥ ኤርትራዊ እንኳን የራሱ ችግር እንኳን የወንድሙ ችግር እኛ በጌም ዓለም አይቶናል በዓለም ዘንድ ታይቷል እኮ በጌም አንቺ ቡዳ እኔ እኮ መማር ልታሸንፍ ነው ስፈልግ የነበርኩት ግን በጣም አዝኛለሁ ያልሽም አንቺ እኮ መናጢ ቡዳ እኮ ነሽ አንቺ አሁን ወደ አማራ ሄደሽ ጊፍት ለመለቃቀም አማርኛ አልችልም እኔ አፌ ቁርጥ ይበልልሽ ወይኔ አማርኛ የቻለችበት ቀን እኮ አለቅን ይልሻል አማርኛ በደንብ ነው የምታወሪው በደንብ ትችያለሽ በአማርኛ ነው የተማርሽው በአማርኛ ነው ትምህርት ቤት የሄድሽው አንቺ 57 አዛውንት አሮጊት ሴት እማማ ዝናሽ ያለሽ እማማ ማነው ስሟች ጀርመን ያለች እማማ እንትናት ያለሽ አንቺ እኩያዋነሽ እኩያሽ ናት
ኣብዚ ኣምሃራይ ምዃና እያ ትገልጽ ዘላ ማለት እዩ ብኣምሃርኛ እያ ተዛሪባታ ዘላ ከምቲ ዝሰማዕኹሞ ብጣዕሚ እያ ተዋርዳ ዘላ ማለት እዩ ብምቕጻል ድማ ኣፍታ ንሪኣ ምስሊ ድማ ታያቶላ ዘላ ብዛዕባ ጓላ እያ ናይ ደቃ ዓተዓባብያ ከመይ ጌራ ጓላ ትዕብያ ከም ዘላ እያ ተዛረብ ዘላ ማለት እዩ ብጣዕሚ ዝሙት እውን ከም ተምህራ ዘላ እያ ተዛረብ ዘላ ዝተፈላለዩ ምሽጥራት ብጣዕሚ እያ ተዋርዳ ዘላ ማለት እዩ እስከ ኣብ ዘለኩም ርእቶ እውን ኣቦታኹም ጻፉልና ቆሉት ብኸመይ ከዓብዩ እኔዎም ትብልዎ ኣቦታኹም ጻፉልና ብናይ ኣዱ ድማ ምስሊ ተኸታቲልና ንመለስ ኣዋተይ እቲ ጓዕ እንዳበልክት ውሕጥዮ ካብ ቱቦ ናይ ቡምባ ዝገፍሕ ጎረሮኺ ኣተቐታሊ ሰብ ኣብዚ ሚድያ መፂኺ ኣይትብልዒ ከፈንፍነካ ኣባላልዓኺ እንዳበልክት በልዒ ጓል ኣንስተይቲ ኾን ጌራ ትበልዕ ዲያ ኣብዚ ተብፅሕዮ መልሓስኪ በዚ ዘሎ ስቤዛታት በዚ ዝነጠረ ክስሕብን ኣብዚ ትጠውዮ መልሓስኪ ጓል ከምኡ ጌራ ትበልዕ ዲያ ከምዚ ጌራሲ ኣቢላ ማንካ ባዴላ ሙሉእ ናይ ነዳቃይ ባዴላ እዚ ናይ ነዳቆ ባዴላ ዝመስል ሲ ኣቢላ ተጥሕሎ ዲያ ጓል ከምኡ ትበልዕ ዲያ ኣነ ከምኡ ዓይነት ጓል ኣንስተይቲ ኣነ ብጣዕሚ ፌሚኒን እንዴ ሓቂ ንምዝራብ ኣነ ብጣዕሚ I'm very feminine I am very picky ከምዚ ኣልዒለ ትበልዕ and ብጣዕሚ ዘፈንፍነን ተምላሲ ትመፀኒ I can't with you ኣብዚ ትብልዕ ተፈንፍነና ኣለኺ ስለዚ ንስኺ ሃገራዊት ኣይኮንኪ هجدف هيكونكي ولا تقامي تايكونك ولا حنتي ولا حنت نجر بقى الصغسي بقى عند الطرح كسبتنا متشا كارما متيا كو تبلك رأسه بتكسب نقدمي تصدق كارما تزجبر كيو كارما خصوم كتريه تتجبريه كل كارما باكيت عصوت كم دي أطرنفت باكيت كت متسكيا تتصبيا باكيت كت متسكيا باكيت كت متسكيا أنا أخي تريد أن نجبر كنا نحنا أنا نزموتي تنكفني بعليك تسيق كارما بعلو كأزازية كي صبا غير فيرسون أنا ويت رصح والك بسنة ساعات مهارية قالك سواء أمسيخي نقوالا أدفرتايز نزموت أدفرتايز تقبر أمنزرا السخط تصرفيع قوالا لا السخط تصرفيع قوالا لا قال يوم كأدقر منسي أبحان قولن تقميت كين أبحان قولي تقمدنا نملي سلاقن كومس لازبالكم أين قد فانينا نملي سلا تقنس نتحزة أنقول أنا تحزة ترديكم هلا أنا نقالي سبعي لي هس أنقول عقالي ولا عيسرات تكبر الشرمتنا أدفرتايز يقبرني قالي كتم مهاري زمعتها قالي تمرتخصت الكينيفرسيتي خوتي سبعي دودك أستو قال تركب لي خصا قالي تمرتخي كم يزم أنا قالي أتمرتان أفيتشران فوكس كتقبري دمعتها أيكون سبعي أبجزامتي إجانا عسرة دي ملأت قلعة سبعي أبجزامتي في يومتي إلا حقفوا سعيموا دريزوا እስከ ኣብዚ ኣዱ ዝበለታ ብሃፈሻ ዘለኩም ሪቶ ሃሳብ ኣቦታኹም ጻፉና ብፍላይ ናይ ጓላ ከተበሉ ዘላ መንገዲ ሓቃ ተዛሪባ ዘላ ኢለ ዝኣምን ማለት እዩ ከምዚ ዓይነት ነገራት ብዛዕባ ወድን ካልኦት ብዛዕባ ዝሙት ተምህራ ግቡእ ኣይኮነን ብዛዕባ ትምህርታን ካልእ ነገር ያ ጓላ ክትመሃር ክትጭነቕ ዘለዋ ኢለ ዝኣምን ማለት እዩ እስኹም ዘለኩም ሪቶ ሃሳብ ኣብዚ ዘለኩም ሃሳብ ኣቦታኹም ጻፉና ብምቕጻል ድማ ናይ ሰልጠነ ሎሚ ብዛዕባ ዓሊታውነት ተኣመልኪቱ ዝተዛረባ ድማ ምስሊ ተኸታቲልና ንመለስ ኣዋተይ ኩሉ ጉድለታተይ ምስ ብዙሕ ገበናተይ ወዲ ኣውራጃ ክከላኸለለይ ኣይደልን ኣሲምፕል ኣዛ ኣውራጃ ምሕደራ እዩ ኩሉ ግዜ እኮ ዝብል ኣነ ካብ ገበነኛ ወዲ ኣውራጃይ ሓደ ቁኑዕ ወዲ ካልእ ኣውራጃ እዩ ዝመርፅ ካብ ገበነኛ ወዲ ሃይማኖተይ ሓደ ቁኑዕ ወዲ ካልእ ሃይማኖተይ ዝመርፅ ሕፅር ብዝበለ ካብ ዘርእሰናይ ወዲ ኣኮሎ ጉዛይ ወይ ካብ ድርድር ዝሰሩ ወዲ ኣኮሎ ጉዛይ ወይ ካብ ወዲ ባሻይ ወዲ ኣኮሎ ጉዛይ በዓል ደሳለቲ ካብ ወዲ ሓማሲን ዝመርፃሉ ሕፅር ዝበለ ካብ ከም በዓል ተስፋፅን ዝኣመሰሉ ደቂ ክርስቲያን ወይ ገለመለ ከም በዓል ካልድ ዓብዱ ኣስላም እዩ ዝመርፃለ ናቱ እምነት ናይ ግሊ ሃይማኖቱ ምሕደራን ኣውራጃውን ምሕደራ እዩ እዚ ስለ ዘይሓዝናይ ሽግር ዘሎ ኣብዚ ሕብረተሰብ በባ ኣውራጃኻ ተጎጂልካ ፅልኢ ትሰብኽ ወይ ከዓ ብኣውራጃ ሰባት ተሓቁፍ تحقف كوت صبغي قبل نعلم تحقف هيك كلام حجي نزيد يدرس زرو ود خبده سلازا قالت قوم طراي واش قولوا كاي قال لي مش كوت اوراجات انداباسي قبل نيا تحقف هيكون بعد ود الفكو قوز لي برنا لك نايت مرحنا زبل حزبي
ገበነኛውን ክትስዮ ለካ ሓወይካ ከተኽብረቱ ኮንካ ቁኑዕ ንዝኸውን زحقوسك أنا قال نسخو اسك أبزنا يسألتنا زولو أنا 100% زم السماع مالتي وسخمون زلكم ريتو حسب أبوتكم أنت تعرفونا بمقصد لما كم تعرفت مثل تريواز لكم قربتي زل قطمي أغريواز لا زاقلا مالتي ونشتغل يا بتعمل زجرم بس زل قطمي أغريواز لا بتعمل دس زل مالتي أنا قاقر أوند ولا تخونه بتعمل دس زل مساتيو اسك سنلنا نسمع يا أهواتي نود وشاشة ما بأمهارنا خي ترفوني أتزارباتو زلا مجمرت اسمين عم تعدس بحال سمعت أخل زبان الزبات أرونا بحال حيزالكم ما تأزله قدمي سمعني زبلك علني قربت سمعني ناشوا وحكي جمس الصوب وني نعاقرة أبت أولان زتي شعون تبات بدالين تبدالي نسلام نبقس فقرين مبار بعصبات كنزب فتصم عيت الدناقر بنطوه لبي نسلام نزمر شعو فطريو إخا تلاقي كحرر نعاية تنقرني فينات عنوان مخانو تقدي دنبر بقدموس دليتي دخوينو سوسعات بازيحام زيناتهم تطمتو زيناتكا عيناتكا نمبالي أقوز أتو زيناتكا عيناتكا نمبالي أقوز أتو سلامي سننا عيتكا قربت نعا حجين فتكو نايت إيه سلسلت كساب معاسيغا أو كينات سبع الوت نعام تعمونك قرارب تلعينا كي عوت نعام تعمونك قرارب تلعينا كي عوت فوتو ما يتأمنام شعبي يتأمن تبولها ميدان واقعي كي كون عدها علامة تردع أمد موق فيكا سبعتات كأذكر شعبيا انتين يرون أخا سبعتات كأذكر شعبيا انتين يرون أخا وقت بديلك أنا وانت بديله كن كابك انت سلام يوزل عليه كافكينات ورغبينات تقليدنا نتعالى هزبتاتنا كأسن حاول نحاول الدلالة هزبتاتنا كأسن حاول نحاول الدلالة حنت الشو تبلنا يمحكان بهال بوتا عين حبو نايت على ايتم كل كساب معاسيغا زهبوها خد قبل انتاي تجأكالو أرحيقا كل حبل انتاي تجأكالو أرحيقا كل حبل كن كي مسلكا زلغا يوم مزميزي كحق زكا قوادا أنجيه قسكيزي حاول خونكا نسلام أنجيسي دفاع خونكا نبغا استتوكوسي دفاع خونكا نبغا استتوكوسي حجون كبلغا يوم شعبية فريحي زغون كنت فوطي فا تاريخي فريحي عيفلتن أمغا حجي مزمولو حيلي نغلغا زونن قدمون بحانت برتي نتألعي زدنن قدمون بحانت برتي نتألعي زدنن سمعني قن مزمات قبان تتبهيلو فقادي عتيو اللغو تمحير هيا نعاي اسرو سلام بالي حديات تتقطيرو نفسي أول متاو هيا بقاي جمرو نفسي أول متاو هيا بقاي جمرو سمع أبي حواي بأفكارو أي تتالل مزعمو عدخا أرانشي علىكا متيخا تقبل انتاي موكبل كان زالام حويز ولدت كوينني انتاي موكبل سمع نسخاخا بقوانقوخا سمع نسخاخا بقوانقوخا زاربكا بقاي بار قلد عناوكم أسو ينيانو ودهم تقلهم قرط أو كنيا بهل بابل شقو أتوستم بل نكبابر بالهبت قم بل نكبابر بالهبت قم سمع نسخاخا شعبية وكلامني زبالكا نحنا بزي بوقو نسخا بزي بعنا أين غونن إنا فتيخا زليكا سمعوا حزبتات كلامكم يبل اللغو بهن زبالي تحقوم نسيو مرحيي كساب زرلو أبز عالم نسيو مرحيي كساب زرلو أبز عالم عوان عفاش
ብጣዕሚ ዝገርም በሳል ዝኾነት ቆልዓ እያ ከምቲ ዝረኣኹማ ብጣዕሚ ዝገርም ነገር እያ ተዛሪባ ዘላ ማለት እዩ ብዛዕባ ወደብና እውን ተኾነ ሓንቲ ትረኽባ ነገር የለን ትሉ እያ ተዛሪባ ዘላ ከምዚ ቆልኡት ብዛዕባ ኣዶም ክፈልጡ ተለዉ ብጣዕሚ እዩ ደስ ዝብል ማለት እዩ ከምዚ ተስፋ እውን ይህበካ ብጣዕሚ ትኾርአሉ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ብምቕፃል ድማ ሎሚ መንግስቲ ኢትዮጵያ ንህቡራት ዓድታት ዝለኣኾ ደብዳቤ ተኸታቲልና ንመለስ ንኤርትራን ትግራይን ሎሚ ብሓደ ፀሚዶም ክወግኡኒ እዮም ክብል እዩ ተዛሪቡ ዘሎ ማለት እዩ ንኣሜሪካ መልእኽቲ ኣመሓላልፉ ዘሎ እታ ምስሊ ድማ ተኸታቲልና ንመለስ ንስኹምን ዘለኩም ሪቶ ሃሳብ ኣቦታኹምን ጻፉልና ኣሕዋተይ መንግስቲ ኢትዮጵያ ትማሊ ብበዓል ክልተ ገጽ መግለጺ ዝተሰነየ ናብ ውድብ ሕብራት ሃገራት ሕወሓትን ኤርትራን ክወግኡኒ ይሸባሸቡ ኣለዉ ጽምዶ ዝበሃል ሓድሽ መድረኽ እውን ከፊቶም ኣለዉ ዝብል ክሲ እዩ መንግስቲ ኢትዮጵያ ንመንግስቲ ኤርትራ ተሪር መስመር ዝኽተል ክፋል ሕወሓት ብሓባር ጽምዶ ዝተሰመየ ኪዳን ብምፍጣር ኩናት ምውላዕ ይሰርሑ ከም ዘለዉ ብምኽሳስ ንኻልኣይ ግዜ ናብ ውድብ ሕብራት ሃገራት ጥብቂ መልእኽቲ ከም ዝለኣኸ ተፈሊጡ ዕለት 2 ጥቅምቲ 2025 ከም ኣቆጻጽር ኣውሮጳ ናብ ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ዝተለኣኸ ደብዳቤ ናትና ፎረም ከም ዝተመልከተቶ ኢትዮጵያ ክሳብ ሕጂ ላዕለዋይ ደረጃ ዓቕሊ ሒዛ ከም ዝጸንሐት ዝጠቅስ ዝዓቕሊ ዝግን ዘለኣለም ዝቕጽል ከም ዘይኮነ ዝሕብር ንላዕላውነት ንምክልኻል ስጉምቲ ክትወስድ ከም እትድንግግ ዘጠንቅቕ ደብዳቤ ኢና ተመልኪትና እዚ ደብዳቤ ኢትዮጵያ ኣብ ወርሒ ሰነ 2025 ከም ኣቆጻጽር ኣውሮጳ ብዛዕባ ተደጋጋሚ ምትኽታኽ ኤርትራ ኣብ ላዕላውነት እተካይዶ ዘላ ጽልኣታዊ ተግባር ኣመልኪታ ካብ ዘቕረበቶ ቀዳማይ ደብዳቤ ስዒቡ ዝመጸ እዩ ኣብዚ ሓድሽ ደብዳቤ እቲ ኣብ መንጎ መንግስቲ ኤርትራን ክፋል ሕወሓትን ዘሎ ምትሕብባር ኣብ ዝሓለፉ ወርሓት እንዳበርትዐ ክመጽእ ተገሊጹ ኣሎ እቲ ደብዳቤ ከም ዝገለጾም መንግስቲ ኤርትራ ተሪር መስመር ዝኽተል ክፋል ሕወሓት ጽምዶ ብዝብል ስም ኣብ ትሕቲ ዝፈጠርዎ ኺዳን ኢትዮጵያ ንምውጋእ ብንጥፈት ይዳለዉ ኣለዉ ይብል እዚ ክሲ መንግስቲ ኢትዮጵያ እዚ ኺዳን ከም ፋኖ ዝኣመሰሉ ዕጡቓት ጉጅለታት ብገንዘብ ብምሕጋዝ ብምውፋር ነቲ ጎንፂ ናብ ዝሰፍሐ ዞባ ንምንዛሕ ይስራሕ ከም ዘለዎ እቲ ክሲ ገሊጹ ከም ኣብነት ድማ ኣብ ቀረባ እዋን ዕጡቓት ፋኖን ወልድያ ሓንቲ ካብተን ዓበይቲ ከተማታት ክልል ኣምሓራ ንምቁፅጻር ዝገበርዎ መጥቃዕቲ ብመንግስቲ ኤርትራን ሕወሓትን ዝተደገፈ ዝተለዓዓለ ምንባሩ እቲ ደብዳቤ ብትሪ ይገልጽ ኣዘዝትን ተጋደልትን ሕወሓት እውን ኣብ መጥቃዕቲ ብቐጥታ ተሳትፎም ይብል ቃል በቃል ካብቲ ጽሑፍ ናትና ፎረም ዝተመልከተቶ ብተወሳኺ ኣብ ዞባታት ራያን ወልቃይትን ሓይልታት ሕወሓት ነቲ ኣብ 2022 ከም ኣቆጻጽር ኣውሮጳ ሕዚ እውን ኣብ ፕሪቶርያ ዝተኸተመ ስምምዕ ቋሚ ቁራጽ ተኹሲ ዘላቕ ሰላም ብቐጥታ ብምግሃስ ሓድሽ ዙር ጎንፂ ንምጅማር ዝዓለመ ምትኽታኻት ከም ዝተፈጸመ እቲ ደብዳቤ ይኸስስ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ግን ላዕለዋይ ደረጃ ዓቕሊ ብምሕላው ነቲ ኩነታት ንምቁፅጻር ከም ዝፀዓረም ኣብቲ ደብዳቤ ተጻሒፉ ኣሎ እውን እምበር ዝዓቕሊ ዝንዘል ዓለም ዝቕጽል ኣይኮነን መንግስቲ ኢትዮጵያ ዝጻሓፈ መልእኽቲ እዩ እቲ ደብዳቤ መንግስቲ ኤርትራ ቀንዲ ኣቀናባሪ ዞም እከይ ተግባራት ይኽብል ይኸሲሱ ነዞም ጎንፂ ብቐጥታ ብገንዘብ ብንዋትን ብፖለቲካ ድገፍን ከም እተሓወስዎም ዝኸስስ እቲ ደብዳቤ ናይ መወዳእታ ዓላማ ኤርትራ ንኢትዮጵያ ምፍራስ ምርጋእ ምዃኑ ይጠቅስ ኤርትራ ነዚ እተካይዶ ዘላ ተንኮለኛ ውዲታታ ኢትዮጵያ ወደብ ንምርካብ እትገብሮ ዘላ ጻዕሪ ስለ ዘስገአኒኤ ዝከላኸል ዘለኹ ብዝብል ምስምስ ንምሽፋን ትፍትን ከም ዘላ ተደብዳቤ ረድዩ ይኹን እምበር እዚ ምስምስ እዚ ኤርትራ ካብ ነዊሕ እዋን ጀሚራ ንኢትዮጵያ ንምድኻም እትገብሮ ጻዕሪ ንምሽፋን እትጥቀመሉ ስልቲ ጥራይ ክብል እውን ይዝገልጽ እስከ ኣብዚ ዘለኩም ሪቶ ሃሳብ ኣቦታኹም እንትጻፉልና ንሎማዓንቲ ነረና መደብ ድማ ከምቲ ዝተኸታተልኩሞ ዝመስል ነይሩ እቲ መደብ እንድሕር ዳ ፈቲኹሞ ዘለኩም ሪቶ ሃሳብ ኣቦታኹም እንትጻፉልና ላይክ ምግባርኩም እውን ኣይትረሱ ላይክ ሼር ሰብስክራይብ ምግባርኩም ኣይትረሱ እንዳልኩ ከምዚኦም ዝኣመሰሉ መደባት ናባኹም መዓልታዊ ክነብል ድማ ሰብስክራይብ ምግባርኩም እርግፀኛ ኾኑ ብኻልኦት መደባት እስካብ ራኸብ ድማ ምሳዬ በብዘለኹሞ ሰላም ራህዋን ትኾኑለይ እንዳተመነኹ ሰላም ኹኑለይ ብሰላም ይራኽበና ቻው